بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں اپݨے بڑ سجا والے نال سارا کجھ ݙسیسوں۔ تے تہاکوں ہک اڄ جیڑھا نا ساݙے نال ہک پرینک تھی ڳئے، اساں او وی تہاکوں ݙکھیسوں۔ اے تساں ݙیہدے پئے ساݙے مرغابیاں ٻاہر ودین تے انہیں کوں اساں اندر واپس کیتے۔ ہک خاکی ہے، ہک مرغابی ہے۔ تے مزید ڄل تے تہاکوں ݙکھیندوں، پہلے اپݨے تہاکوں ڈاگ ݙکھیندے۔ اے سارے ڈاگ بل ٹیریئرز۔ اے ڈاگ ہے ساݙا بل ٹیریئر۔ ٻہوں غصے آلا ہے، بالکل پرفیکٹ بل ٹیریئر ہے۔ اے ساݙی جیڑھے نا بل ٹیریئر کتی ہے جیڑھی ہے ساݙی۔ مزید جیڑھا ساݙے نال پرینک تھئے، او تہاکوں ڄل تے ݙکھیندوں۔ ساݙی السیشن اساں تہاکوں ݙکھائی ہئی، کراس کرائی ہئی، تے او پہلی، یعنی کہ پہلا وار آئی ہوندا۔ ساݙے نال پرینک اے تھئے، ڄل تے تہاکوں ݙکھیندوں۔ اے ساݙا کاظم جیڑھا ہے نا، اپݨا گھا ٹکیس۔ اے ساݙے خاکی ٻاہر ودے ہن، مرغابی ٻاہر ودی، ساݙے پرندے بند کر ݙتس۔ اے ساݙے کبوتر تھی ڳئے، اے ساݙا منجھی وغیرہ تھی ڳیا۔ اے ساݙے مرغے شرغے مزید انہیں ویڈیو بعد ݙکھیسوں تو، کیونکہ ڈھکیج ڳئے۔ جیڑھا ساݙے نال پرینک بݨے، او تہاکوں ݙکھیندوں۔ ٻاہر آ ونڄ، ٻاہر آ ونڄ، ٻاہر آ ونڄ، ٻاہر آ ونڄ۔ آ، السیشن، ٻاہر آ۔ اے تھوڑا ٻچے ݙتی پئی ہے، جیں وجہ توں اے ٻاہر نہیں آندی پئی۔ ساݙے نال پرینک اے تھئے، جیڑھا اساں انہاں جیڑھا نا ٻچے کڈھوائے ہاسے، ساکوں جیڑھا نا ہک پپی ݙتے سے، او وی مادہ ݙتس۔ تے اے السیشن کہیں دی امان ہئی، تے جیڑھا نا کتا وی کہیں کولوں منگیا ہاسے کراس کیتے۔ تے پپی جیڑھی ہے او مادہ ہے۔ سارے ہݨ آ ڳئن، پھل چھڑا سارا کتا جیڑھا ہے نا، کتے والے دا کتا مر ڳئے۔ تے جیں کنوں اے السیشن چا آئے ہاسے، اے ہݨ تہاکوں کلیئر اساں ݙکھیندے پیوں۔ جیں کنوں اے السیشن چا آئے، ہنیں بھی فون آ ڳئے جو حال سݨو کہ کیا بݨیا۔ حال اے بݨیا کہ ساکوں جیڑھا نا ہک مادہ ملی ہے، پورے گھرے چوں ہک گلری ݙتی ہے، مادہ ݙتی ہے۔ تے پرینک ساݙے نال اے تھیا ڳئے، نہ اساں ایندی نسل ودھا سڳیے سے، نہ پرلے دا کتا ہی مر ڳئے۔ اے ساݙے نال حال حوال بݨیے، ہک مادہ ݙتس۔ اے تساں ݙیہدے پیو، ہک پپی ݙتس جیڑھی ہے نا، ہک ہی مادہ ہے۔ تے اے ساݙے نال پرینک تھیا ڳئے۔ چلو خیر، اے کتی والے تے کتی واپس کریسوں، ایکوں شاید اے بچ ڳئی تاں ولا انشاءاللہ نیکسٹ گھرا جیڑھا مرویسوں، ایندا پپی اچوں جیڑھا ہوسی نسی نکل ہوسی۔ ساݙا شوق ہا تے اساں جیڑھا نا ساݙے نال پرینک تھیا ڳئے۔ ساݙی ویڈیو پسند آئی ہو تے لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بر وقت پڄدی رہ ونڄے۔ اللہ حافظ، فی امان اللہ، وسدے رہو تے ہسدے رہو۔